السلام علیکم جی، welcome to my YouTube family. دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، میں تہاݙا دوست ظفر تے تساں میݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ویلا منڈا ظفر۔ تے اڄ دا مزیدار ویڈیو شروع کرݨ توں پہلے اگر تساں ساݙے چینل تے نویں آوے تاں کر ݙیو ساݙے چینل کوں سبسکرائب، ولا کرینے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ پہلے تساں میݙے کزن کوں ݙیکھو۔ ݙیکھو ذرا، اے ݙنگریں دے اتے چڑھ ویندے۔ کیوں چڑھیا پئے؟ ایکوں تے بھڄا یار۔ ایکوں بھڄا۔ بھڄا، بھڄا ایکوں۔ چا وا یار کبوتر وی ورس، ہݨ کبوتر اݙیندے پئے ول، ݙیکھو ول۔ کزن میݙے کوں ݙیکھو تساں ذرا۔ اے تے ساݙی سرکاری گݙی ہے نا، نمبر پلیٹ والا لاویں۔ ہاں۔ ایݙو کتے کوں ݙیکھو تساں وی ول۔ چل گھر، چل۔ اتے۔ جلدی چھک اوکوں۔ ویور، اے تے میں اساں چاتی وینے ہݨ کبوتر اݙارݨ۔ آ بھئی، ایکوں ہݨ کتھوں چھوڑوں؟ ایکوں جتھوں مرضی آ۔ ویور، ایݙے ݙیکھو، اڄ کبوتریں دی چھٹ لیندے پئے۔ ݙیہدے اڄ ول کبوتر کیویں ول اٹھا کریندے، نہیں کریندے۔ چاویں ایکوں۔ ایݙے، ایݙو، ایݙو چھوڑینے اساں۔ ویور، اساں حالی ویندے پئے اپݨی زمین وچوں، انہیں کوں چھوڑینے کبوتریں کوں۔ کزن میݙا پکڑی شکڑی ویندے ول، انہیں کوں اݙینے ول، تہاکوں ݙکھلینے۔ ویور، اگر کوئی تہاݙے وچوں کوئی میݙا دوست کبوتریں دی وغیرہ چھٹ وغیرہ لیندا ہووے تاں اے میݙا کزن ݙیہدے پئے وے کبوتریں دا، ایویں سمجھو کیا ودے، شیر ودے وے۔ انہیں کولوں تساں کبوتر ہن پئے وی آئی پی، ݙیکھو۔ ویور، تساں میں کمنٹ تے ݙسݨے کہ اے کیڑھی نسل دا کبوتر ہے، ٹھیک ہے؟ ݙیکھو کیا آہدن یار، میکوں تاں خاص پتہ کائنی، میݙے کزن کوں پتہ ہوندے بھئی کبوتر کیڑھی نسل دے ہوندے۔ اے ہوائی کھیݙݨا کبوتر ہے، اے ہوائی کھیݙݨا کبوتر کوئی کوئی قسمت والا ولدے، لیکن اے جیڑھا ساݙا کبوتر ہے، آخری کبوتر ہے۔ آخری ویور، ایندے بعد آہدن سئیں کیا ہے؟ اندھارا ہے۔ ایں کبوتر دے بعد ویور اندھارا ہی وے۔ کزن میݙے دے ذرا الفاظ سݨو۔ کبوتر دے بغیر اندھارا تھیندے یار؟ یار کیوں نہیں تھیندا؟ ہک ڳالھ ہی ہے۔ آخری، آخری۔ آخری کبوتر ہے ویور، اساں ہݨ ایکوں چھوڑݨ ویندے پئے، کیونکہ ویور، کبوتریں دی حالی میکوں اڄ کل میکوں ویور ہݨ شوق تھیندا ودے ہولے ہولے کبوتریں دا، کیونکہ ویور میݙے وی کبوتر ہن پئے۔ میں کزن کوں آہدا ودا یار اݙیسوں اوہی وی کہیں۔ کزن میݙا اڳوں اڳوں، میں ایندے پچھوں پچھوں۔ ایکوں ویور اوں زمین ݙیہدے پئے وے، اتھوں ایکوں چھوڑینے ہیں ڄل۔ اوں زمین تے چل۔ ویور، اساں زمین دے اندر پہنچ ڳئے۔ کزن کوں میں آہدا ہݨ میکوں ݙے، میں کبوتر اݙینا تے کیمرہ توں پکڑ۔ ویور، ہݨ میݙے ہتھے کبوتر آ ڳیا تے کزن کوں میں آکھیا ہݨ میکوں ݙے کبوتر، ہݨ ݙکھا کبوتر کوں اݙیندا۔ ݙیکھو یار ودے، ایکوں ہݨ اݙیندے پئے۔ ٹھیک ہے ویور، ریڈی وے؟ ریڈی، سٹیڈی، گو۔ ہک، ݙو، ترائے، چار۔ ہو ڳیا کبوتر۔ او ایݙے کیݙے نکلیا ہوئے، ݙیکھو گھر چھوڑݨا ہئی۔ او مڑدا پئے، مڑدا پئے۔ کیݙے ڳئے؟ اے ودے ویور کبوتر، اے ولا ولیا آندے وے۔ کتھاں ہے؟ اے ڳیا۔ تساں ݙٹھا ہوسی کہ اساں کیویں کبوتر اݙائے۔ کزن میݙا کبوتریں دا ٹیتی کھڑے وے۔ میکوں ویور فی الحال ݙا نہیں آندا کبوتر اݙاݨ دا، بس ایویں تساں ݙٹھا ہوسی ایویں آݨے ٹھکاݨے تے اݙا ݙتے۔ یار پچھے میݙے نا سورج ہے، کیونکہ ویڈیو کوالٹی ول تھوڑی عجیب تھیندی پئی ہے۔ ݙیکھو کیویں صحیح آندی پئی ہے نا۔ ݙیکھو زیادہ ویور کیمرہ نا منہ کوں، چہرے کوں رتا کر ݙیندا پئے، پتہ نہیں کیا وجہ ہے، کوئی ہوسی کیمرہ کوں چھڑیا کھڑا ہوسی۔ ٻئے کبوتر ہن یا؟ ساݙے کبوتر ترے۔ ویور اگر تیݙے نال سودا کرن، کریسیں؟ میں کریساں، میں حاضر، میں نوکر۔ زندگی دی خیر ہوئی ٻچے۔ ویور جئیں کولوں کوئی کبوتر شبوتر ہووے نا، اے کزن میݙے ݙیہدے پئے وے۔ اے ساݙے ایویں سمجھو کزن میݙے علاقے دا، ایویں ساݙے علاقے دا ڈیلر سمجھو۔ ایں سائیڈ تے اساں جیڑھے تل لہائے ہن، ݙیکھو تساں۔ بیج ہی ہوندے نا۔ ویور اے ݙیکھو، اے چھوٹے چھوٹے بیج ہن ایندے۔ بیج کیا، ایہو بیج ہوندے؟ اے ایندے وچ ایکوں کھلیسوں، اے بیج دے۔ اے نکلے۔ ہاں۔ اے ݙکھائے، اے ہتھ تے سٹے نال۔ کھول ایکوں۔ اے ݙیکھو، اے ویور، اے چھوٹے چھوٹے بیج ہن۔ ویور، اے کزن میݙے ہوݨی آہدن پئے، اے جیڑھے تل ہن نا، ٻہوں مہنگے وکدے ہن۔ ایویں کیویں کلو وی؟ ویور، 10,000 روپے مݨ وکدے ہن۔ تے ویور، اتھاں جیڑھے تلیں کوں نا کاں فل ذلیل کیتی پن، پتہ نہیں کاں ایندے وچوں کھاندے کیا ہن۔ بیج تے نہیں کھاندے او۔ بیج کھاندے۔ کاں ویور، اے کاویں دی خوراک ہے۔ اے ݙیکھو اتھاں اے لئی کھڑن غلیلاں۔ غلیلاں بݨا کے ویور لئی کھڑن، اوندے نال مطلب کہ کاں کوں ݙریندے پئن بھئی کاں ݙر ونڄے، تاں ڳالھ، ات ڳالھوں۔ ایݙو گھاہ کون کپ ڳئے؟ گھاہ صاف کپے ݙنگراں کوں سٹیندے۔ کیوں، ودھݨ نہیں وے ݙتی؟ بس اساں کیول کھوا گھنے۔ کتواں والا پور ہے؟ اے پہلا والا تھور ہے۔ ہاں جی، ہݨ ویور ݙیکھو حالی۔ اے مکئی ہے۔ اے ٻاجھری، ٻاجھری۔ ٻاجھری ویور اساں رہائی ہے، تساں او ویڈیو ݙیکھ گھنو ہے تے جیندے وچ ٹریکٹر ایندے وچ او مریندا ودا ہے، تساں او ویڈیو تہاکوں میں اتوں آئی بٹن ݙے ݙیساں، تساں او ویڈیو لازمی پلے کر کے ݙیکھ گھنو ہے۔ ویور پڑھدا پئے تقریباً ستویں، اٹھویں ہے۔ اٹھویں ہے نا۔ اٹھویں چڑھ ڳیا، نویں چڑھ ڳیا۔ جی ہاں۔ جی ہاں، جی ہاں۔ چل جھوٹا۔ او ویور کزن میݙا ہئی وچوں اٹھویں تے ہݨ اے نویں چڑھ ڳیا وے۔ واہ بھائی واہ، توں آخری سردار۔ میں امید کرینداں کہ اڄ دا تہاکوں میݙا ولاگ ٻہوں اچھا لڳا ہوسی۔ اگر اچھا لڳے تاں میݙے چینل کوں سبسکرائب کرݨا نہ بھلائے تے بیل دا نوٹیفکیشن پریس کر ݙیوے۔ Thanks for watching. ملساں تہاکوں میں اڳلے نویں ولاگ، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے، ٹائے ٹائے، گڈ بائے۔